السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہواوے کمپنی، موبائل بݨاوݨ والی کمپنی، چائنا دی مشہور کمپنی ہے۔ انہیں مارکا ہک موبائل بݨائے، جیندی قیمت پاکستانی 9 لکھ کولوں زیادہ ہے اور آئی فون کولوں زیادہ طاقتور ہے۔ اے موبائل جیڑھے چائنا کمپنی بݨائے، مارکیٹ اچ آوݨ کولوں پہلے اوں اپݨے سیل تھیوݨ دے سارے ریکارڈ تروڑ ݙتے ہن۔ چائنا کمپنی ہواوے جئیں اے موبائل بݨائے، اوں باقی کمپنیاں کوں پچھوں تے چھوڑ ݙتے۔ اور ایں موبائل دا ناں ٹرپل فولڈ ایبل فون میٹ XT رکھے۔ آئی فون 16 ایپل کمپنی جیلے اپݨا موبائل مارکیٹ اچ متعارف کرائے، اوندے کجھ گھنٹے بعد ہی ہواوے کمپنی اپݨا پہلا طاقتور موبائل ٹرپل فولڈ ایبل فون متعارف کرا ݙتے۔ ٹرپل فولڈ ایبل فون دی خاص ڳالھ اے ہے کہ ایندے وچ جیڑھے آرٹیفیشل انٹیلیجنس، AI features تے ٹول ݙتے ڳئے ہن اور اے دنیا دے ݙوجھے زبانیں دے وچ ٹرانسلیٹ کر سڳدے، ترجمہ کر سڳدے۔ اور ایندے وچ خاص ڳالھ اے کہ انگریزی کولوں چائنا زبان وچ ترجمہ کر سڳدے۔ ایں فون دے وچ AI videos, photo and voice editing they function ہن اور اے بہترین ٹیکنالوجی کولوں لیس ہے۔ ایندے جیڑھے پچھلے پاسوں بیک سائیڈ تے ترائے کیمرے ݙتے ڳئے ہن، جیندے اچ ہک کیمرہ 50 میگا پکسل دا ہے، باقی ݙو جیڑھے کیمرے ہن 12 میگا پکسل دے ہن۔ اور جیڑھا ایندا فرنٹ والا، اڳوں والا کیمرہ ہے، 8 میگا پکسل دا ہے۔ ٹرپل فولڈ ایبل فون، ایندے وچ 5600 mAh دی بیٹری، 5600 what the fast charger, 56 what the fast charger اور 50 what the wireless charger ݙتا ڳئے۔ ایکوں 16 GB RAM, جیندے وچ جیڑھے میموری کارڈ ہن، 128، 256، 512 GB، ساریاں کوں شامل کر تے ہکا ایندی اپݨی میموری بݨائی ڳئی ہے، پیش کیتا ڳئے۔ ایں فون دی خاص ڳالھ اے ہے کہ ایکوں جیلے کمپنی بݨائے، ایندا جیلے ڈیزائن انہیں تیار کیتے، ایکوں جیلے تساں استعمال کریسو، کھلیسو، اے انگریزی دے حرف Z آلی کار تہاکوں لڳسی۔ اور اے ٻئے فونیں کولوں مختلف ہے۔ اور ایں فون دے وچ ہک اسکرین ٻنہیں موبائلیں دی نسبت زیادہ ہے۔ ایکوں جیلے تساں استعمال کریسو، ایندی اسکرین 7 انچ کولوں گھٹ ہے۔ جیلے ایکوں پورا کھلیسو، ایندی اسکرین 10 انچ تائیں وی، 10 انچ تائیں ہے۔ اور ایکوں ٹیبلٹ آلی کار استعمال کر سڳدے وے۔ ایں فون دی قیمت 2800 ڈالر، یعنی پاکستانی 8 لکھ کولوں زیادہ ہے۔ اور ایندے وچ جیڑھا میموری دا اپݨا ڈیٹا رکھیا ڳئے، میموری کارڈ جیویں ہوندے ہن، او جیڑھا تہاکوں ݙسیے سے، انہیں دے اتے جیڑھی بݨائی ڳئی ہے، اوندی قیمت 3300 امریکی ڈالر رکھی ڳئی ہے، جیڑھا پاکستان دے وچ 9 لکھ کولوں زیادہ ہے۔ اور ہواوے کمپنی ایں موبائل کوں 20 ستمبر کوں مارکیٹ اچ متعارف کریندی پئی ہے، ویچݨ کیتے مارکیٹ اچ گھدی آندن۔ اور اوں ݙینہوار 20 ستمبر کوں ایپل کمپنی وی اپݨا آئی فون 16 مارکیٹ اچ پیش کریندی پئی ہے۔